تساں انگور ݙیہدے پئے وے، اے انگور سارا پہلے نا اس جگہ تے لڳیا ہویا ہئی پیا، ایندے نال بالکل اے سارا سک مک ڳیا ہئی۔ ولا اساں نا ایندی ہک ایویں لڑی کٹ کے نا اتھاں لا ݙتی۔ جس ٹائم لائی ہے نا، اے ݙیکھو ماشاءاللہ پترے وی تھی ڳئے ہن تے نال اتے پھل وی تھی ڳئے۔ ہک منٹ فوکس کر، اے ݙیہدے پئے وے پھل، ماشاءاللہ۔ ہک نکی جئی لڑی تے، باقی وی انہوں ݙیکھو شاخاں کڈھیاں آندیاں۔ ٻاہر دا ویدر اڄ کجھ اس طرح دا ہے پیا، ماشاءاللہ۔ سورج غروب تھیندا پیا تے اتوں بدل ہن پئے سارے، وی آئی پی موسم بݨا کھڑے۔ تاں قبول تھیسی؟ کیوں؟ نہ نماز دا پتہ ہے نہ کہ فجر، رات ستے وے ہݨ اٹھدے پئے وے، لکھ لعنت نہیں تہاݙے منہ تے۔ تیکوں پتہ میں ہݨ اٹھاں؟ جی ہاں۔ تے کہیں آکھے میں ہݨ اٹھاں؟ پتہ ہݨ پتہ۔ تیرا دماغ خراب ہے، میں نہ تیکوں پتہ ہے بھئی، پوری تفصیل چا کے۔ نہ تیکوں پتہ ہے بھئی کوئی نماز اللہ نے کرنی ہے، قرآن پڑھنا ہے۔ مرو تو کیا نہیں، نہ تساں یعنی کہ پیو نال ہیلپ کراؤ۔ گوشت چا۔ تہاݙے کیا روزہ قبول پئے، مرو۔ بس ایویں تساں کہہ دے گا، نہ روزہ تو روزہ ہے، بس ہاں ملک روزہ ہے بس۔ میں کجھ نہ آہدا بھائی جان۔ اے ڳالھ دے وچ توں سچ ہے پیا یار۔ افطاری دا سامان آ ڳئے سارے کولوں، جیندے وچ کھجور، ڳنڈھیریاں، امرود، سالن۔ ہائے، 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 شریکاں دا نک لیندے پئے ہیں۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سارے یوٹیوب چینل جڳاں دا منڈا تے جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ ݙیہاڑ ہے پئی ٻدھ دی، ٹائم تھیندا پئے تقریباً 5:30 دا۔ تے اساں ہݨ اٹھے ہیں بھائی جان، تیاری توری کیتی ہے۔ سوری، 5:30 the time تھیندا پئے، جتھاں پچھلا ولاگ اینڈ کیتا ہے موٹر سائیکل دھوندی جگہ تے، ہݨ اتھوں ہی ݙوجھا ولاگ شروع کر گھدے۔ اپݨے گھر دے وچ شروع کیتا ہے۔ تاں کوئی شے ݙکھاوݨی، شے کیڑھی ہے؟ اے تساں انگور ݙیہدے پئے وے۔ اے انگور سارا پہلے نا اس جگہ تے لڳیا ہویا ہئی پیا، ایندے نال بالکل اے سارا سک مک ڳیا ہئی۔ ولا اساں نا ایندی ہک ایویں لڑی کٹ کے نا اتھاں لا ݙتی۔ جس ٹائم لائی ہے نا، اے ݙیکھو ماشاءاللہ پترے وی تھی ڳئے ہن تے نال اتے پھل وی تھی ڳئے۔ ہک منٹ فوکس کر، اے ݙیہدے پئے وے پھل، ماشاءاللہ۔ ہک نکی جئی لڑی تے، باقی وی انہوں ݙیکھو شاخاں کڈھیاں آندیاں۔ اے مالٹے دا ٻوٹا تاں جیویں کہ ݙکھایا ہے۔ اڄ ساݙی ہک عدد افطاری ہے پئی کہ نہیں، تے انہیں ویندے پئے ہیں انشاءاللہ۔ تہاکوں اتھائیں ونڄ کے ملسوں۔ فی الحال بلر کیوں آندی پئی ہے؟ ہݨ ٹھیک آندی پئی ہے؟ اچھا، پہلے بلر آندی پئی، پتہ نہیں کیوں بلر آندی پئی ہے، میکوں نہیں پتہ۔ تے پہلے ہک اساں اپݨے ٻلے نال ویڈیو بݨا کے ٹک ٹاک the, ولا انشاءاللہ تہاکوں ملدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ باشو، باشو۔ اے محبتاں تہاݙی میکوں کیتی ویندیاں۔ کتھاں کیتی ویندیاں؟ آسمان والے پاسے لالا۔ کتھاں؟ کوئی چاہ پاݨی۔ جیڑھے در تے آکھنے تے انہاں کوں نہ پُچھدا، جیڑھے ٹپے ویندے تے انہاں کوں پُچھدا۔ انہاں کوں پُچھدے جیڑھے پیندے نی۔ آزاد بھائی۔ ڳالھ تاں تیری ٹھیک ہے بھائی۔ روزہ ہے؟ روزہ لالا کون ہے؟ شروع تیکوں۔ ہیں؟ جی، ہے پیا الحمدللہ۔ خیر ہے بھائی جان۔ کاوڑے کھڑے وے۔ جی الحمدللہ۔ تاں قبول تھیسی؟ کیوں؟ نہ نماز دا پتہ ہے نہ کہ فجر، رات ستے وے ہݨ اٹھدے پئے وے، لکھ لعنت نہیں تہاݙے منہ تے۔ تیکوں پتہ میں ہݨ اٹھاں؟ جی ہاں۔ تے کہیں آکھے میں ہݨ اٹھاں؟ پتہ ہݨ پتہ۔ تیرا دماغ خراب ہے، میں نہ تیکوں پتہ ہے بھئی، پوری تفصیل چا کے۔ نہ تیکوں پتہ ہے بھئی کوئی نماز اللہ نے کرنی ہے، قرآن پڑھنا ہے۔ مرو تو کیا نہیں، نہ تساں یعنی کہ پیو نال ہیلپ کراؤ۔ گوشت چا۔ تہاݙے کیا روزہ قبول پئے، مرو۔ بس ایویں تساں کہہ دے گا، نہ روزہ تو روزہ ہے بس، ہاں ملک روزہ ہے بس۔ میں کجھ نہ آہدا بھائی جان۔ اے ڳالھ دے وچ توں سچ ہے پیا یار ظفر۔ ہݨ توں میکوں ہک ڳالھ دا جواب ݙے۔ اے تاں ڳالھ کوئی نہیں۔ ڳالھ دا تیں میکوں جواب ݙیوݨا ہے۔ جی، ایمان نال۔ ہاں۔ تیݙا کوئی کم ہی نہ ہووے۔ ہاں۔ توں اٹھسیں؟ نہ۔ فجر نال۔ او دوستاں کول تاں بڑا ٹائم۔ فجر نال نہیں، اے سفر کر۔ دور ہے، اچھا۔ اتنی لیٹ اٹھݨ کوں تک بݨدا ہے یار، توں دا سفر۔ ظفر بھرا، میں اٹھا ودیں تقریباً 2 وڄے دا۔ دور ہے۔ میں اپݨے ݙوہیں موٹر سائیکل دھوتن۔ ایندے کول پُچھ، میں اپݨے ٻلے واسطے گوشت بݨوا ڳیا، اوکوں بوائل کر کے کھوایا میں۔ کال تاں کہیں کیتی ہے؟ میری ڳالھ سُݨ۔ جیسے میں ڳالھ کیتی، ادھی نیندر وچ، ادھی سجاڳ ہے، ٹھیک ہے؟ اے مویا پیا ہے۔ اوں ویلے میں ݙو موٹر سائیکل دھوتی کھڑا ہم، چٻالا۔ ولا میں آپ دھاتا، اپݨے کپڑے استری کیتے، میں نماز پڑھی میں۔ کیا روزہ قبول نہیں، اے انسان کیا؟ بس یار شیرو، آندو آندو تساں کوں بیستا کرنے دکان تے۔ ایسے ڳالھ تے شیرو تے ٹھیک ہے پئی۔ یار، اللہ دی قسم چا کے آہدا پیاں، اس توں وݙی کوئی ڳالھ ہے؟ جس ٹائم میں رات سمدا نا، میں آہداں اڄ جلدی اٹھساں، ٹائم نال اٹھساں انشاءاللہ۔ لیکن اڄ میری فل نیت ہے، میرے کوں اڄ کہیں اٹھایا نہیں۔ 3:30 بجے میرے کوں امی اٹھایا، میں اٹھی پیاں۔ اس توں پہلے تاں میں کوئی پتہ کوئی نہیں کتنا ٹائم تھی ڳیا، کتنا نہیں تھیا۔ لیکن اڄ میں ہک جاہ تے ونڄݨا، ہک دوست کولوں ونڄݨا ہے، انہاں دے گھوڑے ہن پئے، ونڄ کے گھوڑا شوڑا نال ولاگ بݨاوݨا ہے۔ تے اوں میرے کوں آکھیا کہ میں تیکوں ݙسیساں، انہاں لئیے ونڄݨا ہے، اگر میں لئیے نہ ڳیا تاں وت توں اڄ آویں، نہیں تاں کل لڳا آویں۔ میں آکھیا ٹھیک ہے۔ اوندی کوئی کال شال کائنی ہئی، تاں اس وجہ توں میں جلدی کونا اٹھا۔ خیر، اللہ میاں ساکوں معاف کرے تے ساݙی جیڑھی بھنی ترٹی عبادت قبول کرے۔ باقی اے شیرو ہن دی ڳلی ساری اوکے تھی ڳئی ہے، اے بݨ ڳئی ہے نالی وغیرہ۔ ہݨ انہاں دے مسئلہ نہ بݨسی سیوریج دا، انشاءاللہ ٻہوں اتوں ٹسو وغیرہ لڳ ونڄے۔ ٻاہر دا ویدر اڄ کجھ اس طرح دا ہے پیا، ماشاءاللہ سورج غروب تھیندا پیا تے اتوں بدل ہن پئے سارے، وی آئی پی موسم بݨا کھڑے۔ کتنا وی آئی پی ہے، بادل لگے ہوئے ہیں۔ بارش تو نہیں ہے اڄ؟ بارش ہے، تیکوں دا پتہ، چبل انسان ہے۔ بارش ہے؟ جی ہاں۔ میں تیرے کوں پچھے کہ بارش آؤ تو نہیں؟ اندر ݙیکھاں، پاݨی اندر، اندر ݙیکھاں۔ باقی بھٹیاں دے محلے آئی ہوئے تو بھائی ڳالھ سارے گھر والے پاسے کہانی ہے بھیا۔ یہی ہے بس۔ چیک کرے سر استاد، اے بڑا کمال the view آندا پئی۔ افطاری دا سامان آ ڳئے سارے کولوں، جیندے وچ کھجور، ڳنڈھیریاں، امرود، سالن، پلس روٹیاں ہن پیاں ود فیملی۔ سحری کریندے تاں ساتھ بسم اللہ کٹھے کر گھندے ہیں، نہیں تاں اساں کلے کلے کریندے پئے ہیں۔ او افطاری کر گھدی ہے الحمدللہ۔ افطاری کرݨ توں بعد میݙا ملویر جیڑھا ہے نا، میرے کوں بڑا تنگ کیتی کھڑے، میرے کوں پچھدے توں میں کیوں تنگ کیتی کھڑے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شالو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ کیوں اڄ تیکوں بل بل مچی کھڑی ہے؟ ابو کوں چاوݨ کیتے۔ ابو کوں چاوݨ کیتے؟ اڄ شالو تیݙا ابو آندا پئے؟ ہاں۔ چل، تیکوں ہک شرط تے میں نال نیساں۔ توں او والا میرے کوں شعر سݨا نا جیڑھا او توں آہدیں شریکاں دا نک لہیندا پئے۔ او والا۔ اچھا۔ ہاں، ایویں میں کر کے ݙکھا۔ اچھا سلی، اچھا، ساؤنڈ دا سب کون لینے پئے، شریکاں دا نک لینے پئے۔ ہائے، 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 شریکاں دا نک لیندے پئے ہیں۔ ٹھیک ہے سئیں۔ سیلو دا اڄ ابو آندا پئے، میݙا ماموں آندا پئے، تقریباً پورے 5 مہینہ بعد انہاں کوں چاوݨ ویندے پئے، انشاءاللہ۔ چا کے تہاکوں وی ملوینے، آپ وی ملدے ہیں۔ ولا جیڑھی روٹین اس طرح شیئر کریندے ویسوں۔ انہاں دے ماشاءاللہ مکان وی بݨدے پئن، انہاں دا موٹر سائیکل وی آیا کھڑا ہے۔ ہاں، خیر ہوئی۔ توں اوکا ڈاؤن بݨدا پئے۔ ملویر، کیا حال ہے؟ بسم اللہ، الحمدللہ۔ پہلے تو ملی نہ رہا۔ السلام علیکم۔ السلام، بسم اللہ۔ بھائی جان، کیا حال چال ہے؟ اللہ دے احسان۔ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ کتھوں آندے ویندے پئے بھائی جان؟ بس ایہو افطاری دا پروگرام ہے نا۔ اچھا۔ مہمان آئے ٻیٹھے ہیں۔ اچھا۔ نوک افطاری کروائی سے۔ ساکوں کراؤ اچ انہاں دے کٹھے۔ بسم اللہ۔ کتھے ونڄے آ؟ ویلکم جناب، ویلکم۔ حالے ٹائم پیا ہے جناب افطاری دا۔ اساں تاں شیعاں نال کھلے رہنے، تساں پہلے کھلی کھڑے وے سنیاں نال۔ نہ سئیں، اے شیعاں دی اذان آ ڳئی ہے۔ اچھا۔ رات ہو ڳئی ہے، جی ہاں۔ چلو۔ ٻیا ٹھیک ہو؟ خیر ہے، طبیعت سے ٹھیک؟ ٹھیک ہے سر، تساں ولاگ پیا بݨدا ہے؟ جی ہاں، تساں بزی۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ تمام ویورز، کمنٹ وچ لازمی ریپلائی ݙیسو۔ لو فرام احسن۔ جی، ڳئے تاں اساں اپݨے ماموں کوں چاوݨ واسطے، ولا جیڑھے روڈ تے اساں ونڄݨا ہے نا، اوندے ہر پاسوں نا فصلاں ہن پیاں، ولا اوندے وچ نا چیزاں ودیاں رہندیاں، اکھیں دے وچ ویندیاں۔ ولا میں چشمہ چا پاتا ہے، کالا آئی پیا بالکل، اڳوں ݙسدی کجھ نہیں۔ ولا اڳوں میرے نا سالو ٻیٹھا ودا ہئی، یعنی کہ ماموں دا بیٹا ٻیٹھا ودا ہئی۔ اوکوں میں آکھیا، توں اڳوں ݙیکھیں آندا کوئی آوے تاں وت تیں میکوں ݙسݨا ہے۔ اچھا، اساں تھوڑا لیٹ تھی ڳئے، ماموں لہہ کے میں اڳاں ٹرا ہے تے اساں اوکوں کراس کر کے لڳے ڳئے، سب پچھوں ہکل ماری ہے تے ولا اساں اوکوں چا تے گھر آ چھوڑے۔ اوندے نال ویڈیو نہ بݨا سڳے کیونکہ اڳے سامان چئی ودا ہے ڈھگ سارا، ولا سارے انتظار دے وچ کھڑے ہن، میں اتھاں پہلے کیمرہ کڈھاں، ولاگ بݨاواں ہا تاں ٹائم ڈھیر تھی ونڄے ہا، وت میں آکھیا چلو کل بݨا گھنسوں انشاءاللہ۔ گھر آئے ہیں تے ساݙا رانجھا مونجھا ٻیٹھا ہئی۔ کیونکہ اساں ایکوں گھر کھڑا کے ڳئے سے تے کلھا نہ وت مونجھا تھی ویندے، میوں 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 کریندا کھڑا ہئی۔ میں ایکوں چا کے ٻاہر گھن آئے شیرو آلی دکان تے، میں ایکوں لازا ٹراپ را گھنوں، تھوڑا جیہا ایندا مائنڈ ریلیکس تھی ویسی تے خوش تھی ویسی۔ پر ایندی اکھیاں تے مک ویندی وی استاد۔ میں کہیں کہیں سوچیا نا اگر اے میرے کوں دور تھی ڳیا یا خدا نخواستہ کجھ تھی ڳیا تاں میݙا کیا تھیسی؟ میکوں ایندے نال اتنی محبت ہے نا، تہاݙی سوچ توں زیادہ۔ جے توݨی میں راتی اپݨے نال اسماواں، جے توݨی دا کھاوݨ پیوݨ دا میں کنفرم نہ کر گھناں کہ اے ہݨ رڄیا ہویا ہے یا بکھا ہے پیا، اے توݨی میکوں نندر نہیں آندی۔ تے رات کوں ایندی عادت ہے، جے توݨی میں اپݨے ہتھ دے اتے شے رکھ کے نہ کھواواں نا، اے نہیں کھاندا۔ جان۔ رات اپݨے ہتھیں چ کھڑے چھولا، ٹھیک ہے۔ ڳالھ چھولاں آلی کتھوں شروع تھی ہے کہ میرے کول چھولے آئے پئین تے تساں نہ گھنائے تے کھوائے پئی، 40 روپے دی ہک گچھی ہے پئی، اونلی 40 روپیز۔ ولا نا ہک چھولا بھنیندے تے منہ چ پاوݨ لڳدے۔ میں کوں آہدم بھئی یار توں اے چھولا کھا ݙے، اے جیڑھے موبائل توں میں ویڈیو بݨیندا کھڑم، اے آئی فون میں تیکوں ݙے ݙیساں۔ اگر نہ کھا سڳا تاں توں اپݨے والا فون میکوں ݙیویں چا۔ ہاں بٹ صاحب، کھاندے پئے ہو؟ استاد کھاندے پئے، لیکن فون پہلے جمع کروا میں توں۔ فون تیکوں ملسی۔ نہیں ملے، ملے۔ توں مک رہے۔ توں اے توں میرے والا نپ کھڑے۔ توں چھولا انہاں ویورز دے سامݨے کھا۔ سوچ ڳئے استاد، اڄ سوچ ڳئے۔ ہک روزہ وی ہے پیا، اللہ دی قسم ہے۔ چل۔ بٹی وی، بٹی فون تے پر نا، اڳے فون کول تنگ ہے، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ چلو فون تاں آندا ہے۔ کھا۔ ون، ٹو۔ کھا۔ سارے کھا توں قسم بڑا پریشان رہتا، مذاق نہیں۔ او یار، میری پریشانی کوں چھوڑ، جے توں اگر پریشان تھیسیں، اوں دی میں کیوں پریشان تھیساں؟ توں پریشان نہ تھیسیں؟ کیوں تھیساں؟ بابا، کھا ونڄ۔ میں کیوں تھیساں پریشان؟ ٹھیک ہے، کھا ونڄ۔ استاد سوچ ڳئے، ولا منٹ لا، منٹ لا، ویڈیو لمبی تھیندی ویندی، میں اڳے ونڄݨا ہے۔ میں شام دا پندھ کرݨا ہے۔ ولا تاں کہتا پیاں بھئی سوچ گھن، اے یعنی کہ فون لڳا ڳیا۔ ہاں، اے ہے، ولا بھئی توں ٹکر کھا، میں فون، بس فون، ہاں۔ فون میرے ہوسی۔ ہاں۔ ٹھیک ہے۔ سوچ گھن، ہک واری ولا سوچ، میں تاں مر ڳیا پیا، خدا دی قسم۔ میں سوچݨا ہووے نا، شروع میں تیرے تے فون ݙیواں۔ سما کر، جلدی کر۔ او کھڑ، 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 آرام، آرام نال۔ سما کڈیچ ویسے، میں بھڄا وینا، توں بھڄا وینا۔ توں سما کر، میں اے۔ ہݨ کدے ولا سامݨے نا، ایندا ابو ٻیٹھا ہے۔ میں اوندے کول کے پچھے، میں کہ یار، کوئی روزہ ہے کونی؟ ہو گیا، روزہ ہی کونی رکھا، بات چیت ہے کول۔ میں جلدی جلدی پہنچی کدے۔ نہیں، ویورز، میں ڳالھ سݨ، اے ݙیکھو، چھوڑ کھڑے تھے۔ جے میں کوں روزہ نہ ہو تو میں آئی فون ہتھ نہ پیندا، میں کھا گھناں، لیکن میں روزہ میں کھاندا نہ۔ نہیں، نہیں، تاں کوئی کریندا کھڑے ویورز کوں بھئی، او بھئی، انہاں کوں فیل کراواں بھئی، میکوں واقعی روزہ ہے پیا۔ لیکن ہݨ میں ایہا جڑا ہمی بھائی، ہک واری آہدا نا، ہک واری میں پچھ کے دینے کہ بھائی استاد واقعی کھاواں چا؟ اے آکھیا نا کھا، تو میں کھا کے لگے، ایں میرے کول فون چھک گھدے، استاد نہ۔ فون میں تہاݙے سامݨے ہی آکھیا، اپݨے سما کڈھو، میں سما گھنݨ واسطے فون اپݨا واپس کیتا ہے، ولا ایندے ابو کوں پچھے تاں آکھے نے کوئی روزہ کون ہے۔ اے سارا جھوٹ ہے، روزہ نہ جھوٹ، جھوٹ بݨا کے، ایں میرے پیو کول پچھے ہی کونی بھئی روزہ ہے یا کونی، میکوں واقعی روزہ ہے، لیکن فون تے پتہ ہے، کھا ہی گھنواں کہ ٹھیک ہے، اللہ معافی ݙے۔ توبہ استغفار، توبہ استغفار۔ اچھا ویورز، اڄ میں جلدی اٹھا کھڑا، جیویں کل میں تہاکوں آکھیا، اڄ میں نے اپݨے ساݙے نا گھر دے نال امب ہن پئے، امب دے تلے نا موٹراں لڳیاں ہن پاݨی آلیاں، جتھاں اساں گرمیاں دے وچ دھانے ہیں، جی ہݨ موسم آندا پئے، تہاکوں ونڄ کے نا او وزٹ کروانا، ٹھیک ہے۔ ٹائم تھیندا پئے 11 وڄ کے 11 منٹاں دا، صبح دے 11 وڄ کے 11 منٹاں دا۔ اڄ بھرا تہاݙا ٹائمو ٹائم اٹھا ودے، ماشاءاللہ ہک خوبصورت جئی لوکیشن تے ودے ہیں۔ چیک کرو، پہاڑاں دے وچ سب دے پہاڑاں دے وچ انوں پہاڑ، انوں پہاڑ، ادھ دے وچ خوبصورت خوبصورت جئے رستے چھوٹے چھوٹے بݨے پئے۔ انوں سارے پرنداں دا تہاکوں شور آندا پیا ہوسی، چہل پہل دا۔ اے کݨک ہے پئی تے اساں ویندے پئے ہیں او سامݨے جتھاں کھجیاں لڳیاں کھڑیاں ہن۔ اوندے تلے ہن موٹراں لڳیاں ہوئیاں، پاݨی آلی موٹراں، جیکوں اساں ٹیوب ویل آہدے ہیں۔ تے اتھاں اساں دھاندے ہاسے گرمیاں دے وچ، بڑا خوبصورت سین ہے پیا، ویو ہے پیا۔ اتھاں وی ہک بور ہے پیا، ہݨ ختم تھی ڳیا۔ تے میں آکھیا چلو تہاکوں ونڄ کے او ݙکھاواں، کتنیاں وݙیاں ہن پیاں تے کتنیاں ہن پیاں، سارا کجھ ٹھیک ہے۔ اے رستہ کیݙا خوبصورت لڳدا پیا یار، ویسے ݙٹھا ونڄے تاں۔